رزقنا إيمانا قويا ووفقنا لما يحبه ويرضى. قالوا براية مسلمان أمكتن ده روجي عيدك أم بيجن كردي بيجن دهك وهاجرات بهم دهك نه روجن روجة ده عيدة إيرو روجة عولة جمها ذي الحجة نافي أف مها وكتدا حجة نافي بعربي ذي الحجة تدي رجب وشعبان وبان ما هنا نافي في مهجرات بيجن ذي الحجة. قالوا بسلمانا پریاکو درد و کل مهنه درد می مالباتی هنه درد می بدن انسان هنه درد می پرا هنه درد می و شر هنه درد می ظالم و مظلوم و بندست هنه پریاکو درد و کل مهنه ام سروان دردا خبر ددن فکرن زمان اخ در باست کن زمان منامینه کم شخا بحث ایمان اخو بکن ام چواوی ایمان بقوت بکن حتی ام ببن لائق جنت خودی قالوا بسلمانا اجا خدا پریا خدا کی مازنه جرحم و کرم آخرا جارنج مرا سزون آود که سزون کامپانیا کم جرات بجن سزون ود که عبد آخرا هر دم رب عالم در خیره ود که جبون عبد پچکی غیرت آوان چه ببه پچکی حرکت بکن خوا خویا خوا غفلت شیار ببن یک جوان سزونه که خدای عالم تیدا خیر و برکات تشینه آوان ده روژه هانه نه آوان ده روژه خدای په سوند خواریه و پیغمبر مجد حدیث خدا به علیه الصلاة و سلام باشترین روز کنتدا عبادت و ذکر و طاعت خدا بکن. قالوا جماعته ام بخوازن نخوازن لیش حکمت و کرم خوده دوان روزه هانه دا بلکی صدی هفته هشته مسلمانا نه صدی صد بجی صدی هفته هشته مسلمانا ام بحثا ایمانت کن و حرکتک ایمان نوامداد چته یعنی ایرو بیا سزونا ایمانه لو رهنکی چونه حجه او الحمد لله خدا جوان قبول که بسلامتی هرم سلامتی ورن او لی گروبه کی وای چونه چند میلیونه کی او چند میلیونه کی چونه ایجا چند میلیون عائله وانه نه جن وان بره وان خشکی وان بسمام وان او جو عقله وان سروانه خبردانه که ایمانی ناو مالبات وان در باس و او به حجی کنگه چون حجی و کنگه ورن بسلامتی هات ناتن تلفن کرن نکرن خبردانه کی تم بحث حاجت کن ام بحث پراناکن ها بحث تجارت بحث حجه اوان انسان آنیجا جیران وان هنه و هوال وان هنه و ناس و دوست وان هنه اف گروبه که زیده امش حاجه خبر دادن افی ابو شیاری که ایمانی بشکی ایمان شیار بو او دل مده حسرته کی چه دبه انشالله اجی هرم خود بکن نصیب من اخ وقتی اچوب چقاسا خوش بو یعنی تبخوازی نخوازی باکی ایمان هات یا پیغمبر ما علیه الصلاة و سلام در حدیث که داد بهجه سزون هنه سزون ایمان نفحات ایمانیه او بای ایمانته جانا تدی کرد میاج ملت تجربان ہے دبه اف بای هانه بای باران بخراتینه اف بای هانه گرمه بخراتینه اف بای هانه نظام علامت تشتانه جارنا بای ایمانته بای ایمانی اجا اف بای ایمانه عالی کدا گروه بکادن نه چون حجه ولکن دبه ولا روزه خیرینه اشقا روزی کی بگرم از خیر و حسنات و صدقه کی بدم اوج عالی کدا ایمان خو دلقین ایمان خو رحت كافيكي گروبه که مسلمان مد بهجه والله اخش قربان را حاضر بکم از حیوانه که بدم وکا سنت پیغمبر ابراهیم علیه الصلاة و سلام و حضرت محمد صلی الله علیه و سلم از وی سنت آنه بجیبینم از قربانی که بدم تتماشد که ایجا اوجب قربان مشغوله و هیجانا قربانی و کیف آنه از بدم چواب بکم که ایجا حیوان بینم لکو شرج کن اچواب بکم دوید اجی حرکت که ایمانی و بلکه اینکه فقیر جهنم به ولا قربان مجتنه بلکه اینکه مسلمان مرا قربان کی بینن یعنی اف سزونه هانه سزونه که امهنه که ایمان اخورا کارو خبات بکن قالوا جماعته اگر که امج ایمان اخورا کارو خبات کی نکن اف ایمان روب رو چه ضعیف تبه دمک ایمان ما ضعیف بو ام دبن وکینا بدنه کمری یعنی بدنه ما تمامه ولكن رحت مداتنه یا جی وکا داره که فیکی ناده مسلمانه کی دمک ایمانه ضعیف و ایمان نمینه دبه انسانه کی به خیر دی دنیا هانه دا او خداش خونشی و اصلاح بکه تخیره کی تدا نامینه دمک ایمانه مجی ضعیف بو ایمان قدیا هدی فرق مو حاشا فرق مو حیوان جهب نامینه حتی حیوان ما چیتر دبن لو را حیوان نمکلف وکامه خدای امر حیوانه بلمجو طاعت دا کریه امر انسانه کریه که استی خوش خدای را خوار بکن قالوا جماعة أفسزونا هاني أم هناك زمان خو بالذكر بالقرآن بالتسبيحة بالدعاء بالجامية بروجي قرتن خصوصا روجة عرفيك روجة سبتة هاتية نصبة هاتية أم زمان خو صدر باس بكن أفسزونا هاني إبراهيم كي إيمانا مبقوات بتدا
منك نزيك ربي خببن لو را إيمان تنبى أمناچن جنته إيمانا مجد بفان شانسي أواكين وبفان فرصته وا إيمان چدبه رب العالمين فان شانسات كان سيبه ما ام جوان شانسي انيخ محروم نخينن جوان خير وبركته ام محروم نمينن دمك ام محروم بمينن جار كدي اف شانسي هانن ناي جمع اف خير وبركته خدای عالمش ايرو دا دست بكريه ام وان فرصته هانه بكن دست خو برا وان فرصتاش دست منچن بلكي حتى صلاتي من الحياه نبنجي قالوا جماعتي قبل من الحياه نبن اف شانسي اي سال شو صلاتي جا ام نقشنكي ام محروم دچن حضور ربي خو اذا ربي ما في احسان هان المكريه اف كلام هان دقل مكريه اف قنجيه هان المكريه ام مسلمانا عقل ما تخبته شعب ما تخبته صحته ملجيخيه شو شكلي ام دكار بن ايمان خب قوات بكن ام بكن برا اثر ايمانس نتيجه في ايمان هان البرچعبه ورديتن ملت في ايمان براتيكا مدابدنا قالوا جماعته درد ماي دنياي قالكن درد ماي ملتي قالكن عائله مالباتي برات حرب كشتن ظلم اوان درد هانه پرن اوان دردا ایمان مبدنش بیروا کرن برا ایمانش بیروا نبه دماک ایمان مب قوت به باذن خدا گلو جماعته ام درد خود توکید کارمن چاره سر بکن لدماک ایمان ما چو ام ت درد کی خون کارن چاره سر بکن درمان دردا ایمان کب قوت گهداری کرنا رب عالمه اول می شکل هانه ت درد خود کار بی درمان بکی هیویا ما اوک ام عاقل بن ایمان خوب قوت بکن نزیک رب خوب ببن که رب مجد در خیره و در برکتش مرا ببکه دوی مجادلات دنیای که ام کتنه که دوی مجادله هانه ده ام سر بکبن ام وی شر الهمبر نفس خو ام هندا نکن که ما وی شر الهمبر نفس خو هندا کر وی وقت براستی مال مخربو ام چون هیویا ما اوکو ایمان کب قوت رب العالمین بکن سیب ما ایمان ما بقوت به ام دریا خدا ده هرن رب عالم طاعت ما توج مج قبول بك برای ما يكون حج خو کرنا خدای عالم سلامتی بدا وانجوان انا ده بدا قبول کرن بسلامتی تمام بكن ابي يكون نچون رب عالم ريا چوندنه سهل بك جورا وبسلامتی هر نبقى شاخي بسلامتی برحتي بخشكاي بدلك رحت هر مال رب خو عبادت خو بكن او خدا قال لك جرا زيارته وان مقام بكن سيبه ما أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق اللهم صل وسلم على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد اتقوا الله عباد الله عن عائشة رضي الله عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم ما تقرب إلى الله يوم النحر بشيء هو أحب إلى الله تعالى من إهراق الدم وإنها لتأتي يوم القيامة بقرونها وأشعارها وأظلافها وإن الدم لا يقع من الله بمكان قبل أن يقع على الأرض فيطيب بها نفسا صدق رسول الله فيما قال رواه الحاكم في المستدرك شار برودرا دان انستور عبادة اوسو يعيد فيور عيدار فيرا داغر فرافشت داغ تلسيس داغ دار سنة او الر دار ستورة بلونينك الر أجر والثواب بير أن قربان أضحية يعني بروفة صلى الله عليه وسلم بس تاتين يعيد درايور درس قال شلاكتر أندير لام الركو وانسا درفت ويلكن باسر إيكا دار بس تاتين سو فور او بلينار مرت الله عز وجل إيكا قلم دان سنة شعر برودرة كان شهر إينور قبيار إيكا دان شانسن فور او شلاكتر ليورا دان سنة من الحمد لله فيها مولي هاتر فلارا أورغانيزاسيون الفيكاني بانجر تلدام او سنة اليملان الله ورس مسلم هار دي هار نوان شلت نيجر فاميليا دي سوم شنر او دي فاتي اي ورسلان سنت الدم كان شدي سبيسر انغان اي اورا شد شاره برودره او دار ستور بلولينج ان شاء الله او اي دم داغر الله سكاليت الاوس الاجر والثواب ان شاء الله قالوا برايد سلمان پیغمبر مد حديثه قخدا او فرمانت که دبيد روج عيد اذا ان تشتي بخير كونه بكن حيوانك قربانيك خوينك برجن بله ایرو اینک انسان مجدر کتنه بیاش ورا بیجم زمان خود رشت کن دبی افچ قتل عامه چو وحشیت حیوان شرجت کن بان به ادب بدن آلیکی بان به ادب بدن آلیکی ام که مسلمان لگورا سنت رسول خود صلی الله علیه و سلم
پیغمبر مدوی باشترین عبادت روزا عیدت حیوانکی قربانکی بدی اف قربان هانه جید به روزا قیامت ساغلم اشتراته تبه پرچا خو تبه عستی خو دبی حتی بریک و خوینا ویلوی دنیا بگیجه آخر جم خدا هاتیه قبول کرنجی خیر و برکت اوی او قصه زیده اویا سنت پیغمبر ما ابراهیم علیه الصلاة و السلام پیغمبر ما جو قربانی دایه اف قربان هانه علامت تشتکی بیاج ورا بیش علامت کو انسان دکاره به هنه اکتشتا جبون خدا بکه فدا چه وقت حضرت ابراهیم خدای گوته کره خشرجی که گو سرچاوه من وی میرانی آنه کرو سوز خدای خوب جی آنه او خوا کدید خوب جی آنه چوک کره خسری جه که رب عالمی گم قربان تشتا قبول کر حیوانه کی کو قربان اویاجی او سمبولا هانه سمبولا کو پیغمبره کی امر خدای خل سر و سرچاوه خوب جی آنه ام جوی اشارت هانه یا رب امتحان کی ولا پیشیامه مراقش نکن امتحان که و هم ازش نای سرمه بلکه جبونه پره و چند قرش برداوی دابه امتحانه که کم زارو که خسر وانجه که تشکی و صنای جمعه بیا دل ورحت بیان امتحانه که بسیط که ام بجن یا ربی انشاءالله ممسر بکوین اویا سمبولاویه ایجا اویا ایش بیروانکن گلو جماعت الفرا شانس همتن ام پر بدن اما امکان هنه پریق بشینن في قربان هانه بزن الولات ما الولات و فقير پرن محتاج پرن بدن برا اوان فقیری که بلکی ساله جاره کی گوشت خون آن نخون دمال اوان دانه کی گوشت چه با خوارن چه به براوره بلا کرن الحمدلله گلک ارگانیزه هنه گلک جماعت هنه وان قربانات بن و بلاد کن هر فقیره کی کیلو کی 2 کیلو 3 کیلو بشکل کی روزا عیده خوارنه کو خوارنه گوشت بل مال وان انسان الله ته بلا کرن اویا سنت پیغمبر علیه الصلاة و السلام اما ایرو هنکی که ماری مهنه جانا انسان دبی من داو از حیوان خوبتن بخوم نوا سه روزا دا حیوانه کی خلاص کن اویا پر سنت که مقبول نمه گلو جماعت باشترین کتوکی عالم ما و تشتی که صحابیه فهم کرنه تی قربان خو بلا بکی سیک براشترا به سیک هایی بده ناس و دوست و جیران و اقربای تبرقه زنگین بن سیک هادی جدکاری بدی فقیره حتی تبدی فقیره خیرتره لی دلتا چو گوشت اینکی بخو اما ذكي وان فقيرة تربك معناك عيد جئبه معنى قربانية جئبه رب العالمين جاءنا دا قرباني وجوه قبول بك إن شاء الله دست مهارة بريكا ما أمتكار من آلي كاريا وان فقيرة هاني بكن رب العالمين وان فقيرة ذكي وان تربك داري خيري لوان جيبك وداري خيري لما جيبك داري إيمان بك وأمتكار بن خيرا بكن دي امتحانات اج أمسر بكبن خدا امتحانا نينا پیش يمك واني جي ايمانك بدما دوان امتحانه هانه دا امسر بكبن رب العالمين عبادة وطاعته متى قبول بك حتى رجع عيد صحة وعافية وسلامته بدا متى ان شاء الله اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات اللهم وفقنا لما تحبه وترضى اللهم اهدنا واهد بنا اللهم أصلحنا وأصلح بنا اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا مريضا إلا شفيته ولا مظلوما إلا نصرته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها برحمتك يا أرحم الراحمين اللهم انصر عبادك المظلومين في كل مكان اللهم أيدهم اللهم وفقهم اللهم كن عونا لهم على أعدائهم يا عزيز يا جبار إنك على ما تشاء قدير ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة إذا